مستيات بيتنا تاين غبر تاين غبر ادحننا دحننا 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 ن وره عصرته الات اسرانا اربعه ناي براتوري اخيبا غبري تبعيلو اب جيبوتي دولو سراويتنا امريكا نفاريت سديدو مقاله تصعن تبعيلا تلازبتنا مقاله ጅቡቲ አሊቦም ካብ ጅቡቲ በኋላ ለነፋሪት ገሮም ፕሪቶሪያ ሃይደም ፕሪቶሪያ ሃይደም እዚያ ወረቀት እዚያ ፈርሙ ማተባይለም ና ዋሽንግተን ጃንዳ አሁን ወዲያቱ ለዓለም ወገልበቢ በዋሳንጀ በዝሎ ወሁሩ በዝሎ ሀደሎ አፍሪካኒነ ናላ ገን ወረቀት ወዲ ፈርም ተባይለም ፈርሙ ካላ አማራጺ የለን እዚያ ሀጂ ናይ ምኽላፍ ታክቲክ የድብላ ኣነ ኣብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ስለ ዘእተዎም ክኸልፉ ኣለዎም ዝኾነ መንገዲ ጠፋእና ምስ ኮነ ጠፍኡ ስለዚ ነድሕኖም ነጋላገሎም ተባሂሉ እዛ ናይ ጅቡቲ ኦፐሬሽን መፅያ ካብኣ ተተፃዒኖም ገሊኦም ንካምፓላ ከይዶም ገሊኦም ፕሬቶሪያ ከይዶም ፈርም ተባሂሎም ወረቐት ፈሪሙ ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳያት ኢትዮጵያ ዓብ ተራ ዘለዋ ሃገር እያ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርና ኣፍሪካ ማይክ ሃመር ከዓ ነቲ ኣሜሪካ ኣብ ቀርና ኣፍሪካ ትደልዮ ፖለቲካዊ ኣካይዳ ዘሳልጥ ሰብ እዩ ማይክ ሃመር ናብ ኢትዮጵያ ክገይሽን ከሎ ኣብቲ ሃገር ግድን ሓደ ዓብ ነገር ክፍፀም ኣለዎ ከምቲ ኣቐዲምኩም ካብ መደረ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ዝሰማዕኩሞ ውዕል ፕሪቶርያ ንውጥን ኢሳያስን ኣብይን ዝኸለፈ ንሕወሓት ከዓ ካብ ፍጹም ጥፍኣት ዘድሓነ ብቕፅበትን ኣብ እዋኑን ዝተፈረመ ውዕል እዩ ድሕሪ ዝውዕል ጽልዋ ኢሳያስ ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳያት ኢትዮጵያ ኣመና ይቀኒሱ ወረ ሎምስ ዳርጋ ፈጺሙ እውን የለን ክበሃል ይከኣል ማይክ ሃመር ሎሚ ቕነ ከም እንደገና ናብ ኢትዮጵያ ተጓዒዙ ነይሩ ስርሑ ፈጺሙ ምስ ተመልሲ ኸኣ እንሆ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ብወገን ፈደራላዊ መንግስትን ሕወሓትን ሓደ ሓደ ስምምዓት ይብፅሑን ንምትግባሮም ይስራሓሎም ከም ዘሎ ይንገር ኣሎ በዚ ምክንያት ኣብ ኢትዮጵያ ኣብ 4 ኪሎ ኣብ ዝመርሖ መንግስቲ ክህል እንከሎ ኣብ 6 ኪሎ ከዓ ናይ ኣሜሪካ ኤምባሲ ኣብ ኢትዮጵያ ዘሕድሮ ካልእ ዘይነዓቕ ጽልዋ ኣሎ ማለት እዩ ማይክ ሃመር ድሕሪ ምምላሱ ትማል ረቡዕ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳያት ኢትዮጵያ ሓደ ንመንግስቲ ኢትዮጵያ ዘቆጥዐ መግለፂ ኣውፂኡ ነይሩ ኣምባሳደር ማሲንጋ ኣብቲ ብረቡዕ 15 ግንቦት ዝሃቦ መግለፂ ኣብቲ ሃገር ትሕተ ቐርጺ ዕላማ ዝገበረ መጥቃዕትታት ደው ክብል ደረት ኣልቦ ቀረብ ሰብኣዊ ሓገዝ ክህሉን ከም መበገሲ ድማ ግዜያዊ ሃገራዊ ምቁራጽ ተኽሲ ክግበር እዩ ጸዊዑ ብዘይካዚ እቲ ኣምባሳደር ሕወሓት ንተመዛበልቲ ናብ ቦታኦም ንኽምለሱን ካልኦት ዘይተፈትሑ ጉዳያት መልሲ ንኽረኽቡን ኣብ ዝገብሮ ጻዕሪ ንዅሉ ዝሓቁፍ ስርዓት ዘለዎን ንሰባት ዝኽብርን ኣገባብ ክኽተል ይግባእ ድሕሪ ምባሉ ንፋኖ ኣመልኪቱ ኣብ ዘቕረቦ ጸዊዒ ድማ ንዘተ ዕድል ዘይምሃብ ነቲ ምንቅስቓስ ዝህቦ ረብሓ ኣገንዚቡ ከምቲ ኣብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያ ዝርአ ዘሎ ብሰንኪቲ ዝቕፅል ዘሎ ግጭት ዝሰቐዩ ዘለዉ ንጹሓት ዜጋታት ምዃኖም ዝጠቐሰ እቲ ኣምባሳደር ህዝቢ ኣምሓራ ጠለቡ ፍትሓዊ ምዃኑ ይኣምን እዚ ድማ ብዘተ እምበር ብግርጭት ክረጋገጽ ኣይክእልን ሰራዊት ሓርነት ኦሮሞ ከዓ ናብ ዳርኤ ሰላም ታንዛንያ ተጓዒዙ ነቲ ዘሎ ጸገም ንምፍታሕ ልባዊ ጻዕሪ ኣካይዱ ነይሩ ብምባል ነቲ በቲ ግጭት ዝሰቐ ዘሎ ሕብረተሰብ ነባሪ ሰላም ንምምጻእ ብዘይምሕላል እቲ ጻዕሪ ክቕጽል ሓቲቱ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ናይ ኤምባሲ ኣሜሪካ መግለጺ ዘየድሊ ምኽሪ ክብል ብመንገዲ ሚኒስትሪ ወፃኢ ጉዳያቱ ኣቢሉ ትማሊ መልሲ ይብሉ ኣሎ ይኹን እምበር እዚ ኣምባሳደር ነቲ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ክትገብሮ ተሓስቦ ዘላ ፖለቲካዊ ስራሕ ዘንጸባርቕ መግለጺ እዩ ኣውፂኡ ነዚ ሓሳብ እዚ ፍሉይ ልኡኽ ማይክ ሃመር ይኹን መንግስቲ ኣሜሪካ ብዓብ እዩ ኣጸቢቖም ከም ዝሰማምዕሉ እውን ርዱ እዩ ከምቲ ዝበልናዮ ማይክ ሃመር ናይ ኢትዮጵያ ጉዕዝኡ ዛዚሙ ምስ ተመልሰ ግድን ሓደ ነገር ስለ ዘሎ ሎሚ ኮሚሽን ሃገራዊ ተሓድሶ ትግራይ ልዕሊ 274,000 ኣባላት ሓይልታት ትግራይ ዕጥቂ ክፈትሑ ምዃኖም ገሊጹ ኣሎ ነዚ ዝበለ ምክትል ኮሚሽነር ኮሚሽን ሃገራዊ ተሓድሶ ኣቶ ተስፋ ኣለም ይሕደጎ ምስ ቢቢሲ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት እዩ እቲ ብመሰረት ውዕል ፕሪቶርያ ኣቐዲሙ ክትግበር ዝነበሮ ምፍታሕ ዕጥቂ ኣባላት ሰራዊት ትግራይ
زتران اقوى يلو مخنيات بسنك حزرات باجت كم زخونة اتمكتل كوميشنر دحر مقلاتو حجيقن منقست فدرال نزن مسلات بناي بعلو قرات النت عبي أربعة زور زخفل باجت سليعو لو جيزيو ممحدار منقست تقرأين مرحتي سراوي تقرأين ون بتماسا سالي نزن متكبار تداليم كم زلو عرقاقيسنا لنا إلو بزم سرت مايك هامر حيزوز مزقت الأخو كم زم ملاخته منقست أمريكا أب إيطوبيا بفلاي أب كل الأمحرة بعتقات فانو أب كل الأرموخ أب أونك شني زكايدو زلو عتقاوك ألستات بزر الربك فتحو يدال لخمزولي بزي كازي أمريكا اتبعلا زدالوتو ناي بريتوريا وعل أب حدس إرقوان أب تكبرك وعل تدللا حسب إسياس أب كارنا أفريكا تقلو أمريكا تحت زيرو كخون ناي ويانا بوليتيكا وقعزو كبكع أبكارنا أفريكا نسوز مرحو ناي مرحتي تمرد كفت أرز بالكوان تنبري نتلمي إسياس أمريكا متيا كوليفاتو إتنا إيرترا ناي إيطوبيان سوماليان ناي مرحتي تسمدوغا بقس كيبالة برعينو إسياس كم كدمو أبحث أور إيرترا تخليلو أبي بولوتيكا ومرقة تغيرو ناب أمريكا تتقعو فرما جوغا مرجع النويحو أبسلتان كتان حقا فتينون تنبري بمريحنة أمريكا بايتو سوماليا مرجع قدن اب ساعاتو ككايد اللوو سلزبالو اب مرجع تسعيرو كاب سلطان وريدو اتي اب وتهدراون اب سلياون محزنات كمسرات استحاسبة ناي كارنا افريكا تمرت امونغو ايرتران سوماليان غنا سلي بالكم زلو يفلت دحرو عل بريتوريان كوينات حرحر سودانين جن اسالة لفا بولوتيكاوين حالتات كارنا افريكا فتصم تغيريو من يفلت ابي احمد اب كارابا اوان مسفانون اونك شنين كم تمسحو واحد زغبرو عبت أولا كوفيلو كزاته نريو نخوون وعل بريتوريا عبي زحت أرقوان انت تتكبيرو مريد تقراي نابي زنبرو انت تمليسو كل الأمحرا ويفانون هكدفن بدوب اي كراخبونيم ازخ منالبات نتو علم فتسامو حيال كغبرو خمزخوني يقل لتسالو حيالي تاتفانو عبي لعلي هكدفن إسياسن زلووم تسفا غنا اي تتسنققن فانو كمتي دقاق يموم اب كارابا اوان نبيتا منقستي اديس اباباخ نقواتات ارو انا زبلو حساب جن تاقبارا وكخوون فتسيمو ايك الانيو مخنياتو اتا اب ايتوبيا عبتس الوازن لوا اميريكا نزن اي فانو مدب سلزي تدقفو بتخال اوغن ايكونان فانو سراوي تقرايكوا كاب دبر برهان نخملس تقددلو اقات امي تفت ايرونيري بزخونة كلس إسياسن مايك هامرن اب وشت او بولوتيكا قديات ايتوبيا بعبلا للنت مايك هامر يخيد الله مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من زبراء استفال عليه تحفات تنك أساس المثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار عيسك برعب النت رعلوة التغرب مدبيا كفوت لساني من يزعات واني هاي سجدن عني عبد أحط ملاخي قطع وخبنا مستلي فتحي